السلام علیکم ناظرین، میں ہاں جعفر اقبال تے تساں ݙیکھدے پئے وے یوٹیوب چینل کلام خیر۔ ناظرین کرام، گزشتہ کجھ ݙینہواراں کنوں ہک مسئلہ ہے جیڑھا او زیر بحث ہے۔ واقعہ کجھ ایویں ہے کہ لاہور دے کہیں بازار دے وچ ہک عورت ایہو جیہا لباس پا کرہیں تے ڳئی ہے کہ جیندے اتے عربی عبارت دے وچ کجھ لفظ لکھے ہوئے ہن، جیندی وجہ کنوں اوں عورت کوں ہے جیڑھا مقامی لوگاں دی تنقید دا سامنا کرنا۔ کیا لوگاں کوں تنقید کرنی چاہیدی ہے یا نہ؟ یا عورت کوں ایہو جیہا لباس پا کرہیں تے بازار آوݨا چاہیدا ہے یا نہ؟ سارا حال حوال کریندے ہیں ہیں ویڈیو دے وچ۔ ویڈیو شروع کرݨ کنوں پہلے گزارش ہے کہ اگر تساں میرے چینل کلام خیر کوں سبسکرائب کینی کیتا تاں سب کنوں پہلے میرے چینل کوں سبسکرائب چا کرو، اور اگر ویڈیو اچھی لڳے تاں ویڈیو کوں لائک کر چھوڑو، شیئر کر چھوڑو اور کمنٹ سیکشن دے وچ اپݨی رائے دا اظہار ضرور کریسو۔ تاں ناظرین، واقعہ کجھ ایویں ہے کہ او عورت ہے جیڑھا او ہک دکان دے اتے چلی ڳئی ہے۔ بازار ہی، بازار دے وچ ہک دکان ہے برگر وغیرہ دا۔ تے دکاندار نے اوں عورت دے انہاں کپڑیاں کوں ݙیکھ کرہیں تے دکاندار نے آکھیے کہ بی بی، اے جیڑھے تساں کپڑے پاتے ہوئے ہن، اے عربی عبارت اتے لکھی ہوئی ہے، تے لہذا اے ہے کہ اے تہاکوں زیب نہیں ݙیندا، اور ساݙے معاشرے دے وچ اے جیڑھا ایں چیز کوں پسند کینی کیتا ویندا۔ تے عورت نے اڳوں اے جیڑھا جواب اے ݙتے کہ توں میݙا خدا تاں نہیں، توں میݙا خدا تاں نہیں جو توں میکوں رکیندا پئیں۔ اے تاں لفظ ہے جیڑھا حلوہ لکھیا ہویا ہے، جیندا معنی اے ہے کہ بھئی خوبصورت، پیارا۔ تے اتھوں اے جیڑھا او دکاندار دی اور عورت دی اے جیڑھا او تکرار شروع تھی ڳئی۔ ایں تکرار کوں سݨ کرہیں تے لوگ ہے جیڑھا او کٹھے تھیوݨ شروع تھی ڳئے۔ کہ 200-300 بندہ ہے جیڑھا او کٹھا تھی ڳئے۔ ول تہاکوں پتہ ہی ہے کہ جیں ٹائم بندے کٹھے تھی ویندن تے ول مسئلہ ودھ ہی ویندے، بھی رنگ اختیار کر ویندے۔ اور عوام ہے جیڑھا او اپݨی عدالت لا گھندی ہے۔ پہلے بھی کوئی ایہو جہے واقعات گزرن کہ عوام ہے جیڑھا اپݨی عدالت ہی لا گھندی ہے۔ خیر، ہیں دوران ہے جیڑھا مقامی انتظامیہ کوں ہے جیڑھا خبر پہنچ ڳئی ہے اور اتھوں دی مقامی لیڈی پولیس آفیسر صاحبہ جیڑھا اتھاں موقع تے پہنچ کرہیں تے ایں عورت دی جان بچائی ہے۔ تاں خوش قسمتی دے نال پاکستان ہک ناگوار واقعے کنوں بچ ڳئے۔ تو دوستو، اے واقعہ ہے جیڑھا اے اتھائیں کر ختم نہیں تھیندا۔ ہݨ ہیں واقعے دے اندر ہے جیڑھا ݙو چیزاں پیدا تھیندیاں۔ ہک تاں اے ہے کہ بھئی کیا اوں عورت کوں اے لباس پا تے آوݨا چاہیدا ہا یا نہیں؟ ایں چیز دی رائے تساں ہے جیڑھا کمنٹ سیکشن دے وچ تساں وی ݙساوݨی ہے۔ جیڑھا میرا اپݨا ذاتی خیال ہے، تے میں تاں ایں چیز دی بالکل جیڑھا انکار کریساں کہ اونکوں ایہو جیہا لباس پا تے آوݨا نہ چاہیدا ہا۔ ہݨ تہاݙے ذہن دے وچ اے خیال آسے کہ بھئی باقی زباناں دے وچ وی تاں جیڑھا ہے، بعض لوگ اپݨے قمیض دے اتے یا شرٹ دے اتے جیڑھا او کجھ نہ کجھ لکھائی ودے ہوندے ہن، یا جیویں ہݨ حالیہ الیکشن دے وچ اے جیڑھا کجھ سیاسی پارٹیاں نے اپݨے اپݨے اے جیڑھا کجھ او لفظ لکھائے ہوئے ہن۔ باقی وی ملکاں دے وچ اے جیڑھا ایہو جیہاں چیزاں تہاکوں ݙیکھݨ کوں ملسن۔ مختلف ملکاں دے وچ، مختلف زباناں دے وچ، اردو تھی ڳئی، ہندی تھی ڳئی، انگریزی وغیرہ تھی ڳئی، ٻئے وی کافی ملک ہوسن جنہاں دے وچ اے چیزاں تہاکوں ݙیکھݨ کوں ملسن۔ لیکن دوستو، ڳالھ اے ہے کہ بھئی اساں عجمی لوگ ہیسے اور اساݙا عربی زبان دے نال ہک مقدس رشتہ ہے۔ او رشتہ کیا ہے؟ او قرآن پاک دی وجہ توں۔ کتھائیں وی اگر عربی لفظ ہے جیڑھا لکھا ہویا اساں ݙیکھدے سے تاں اونکوں احترام دی نگاہ نال، احترام دی نظر نال ݙیکھدے سے۔ اوندا معنی مفہوم جو وی ہووے، او بعد دی ڳالھ ہے، لیکن جوں ہی اساں او عبارت کوں ݙیکھسوں، پہلے ساݙا ذہن ہے جیڑھا او قرآن پاک والے پاسے ویسے۔ تو دوستو، میرے کوں اتھاں ہک ڳالھ یاد آ ڳئی ہے، ہک لطیفہ وی ہے لیکن ہک حقیقت وی ہے کہ پاکستان دا ہک نوجوان ہے جیڑھا او سعودی عرب کہیں کم دے سلسلے دے وچ چلا ڳیا۔ او عجمی ہا، اردو، سرائیکی، پنجابی جو وی ہا، لیکن اتھاں کر او زبان کنوں واقف نہ ہا، عربی زبان کنوں واقف نہ ہا۔ او اتھاں کر ونڄ تے ہک کفیل کنے ہے جیڑھا کم کرݨ لڳ ڳیا۔ کفیل ہے جیڑھا بعض دفعہ کوئی کم دے وچ ہے جیڑھا سستی ݙیکھے یا کوئی، تے اونکوں ہے جیڑھا او کوئی برا بھلا آکھے، لیکن او عربی کوں نہ سمجھدا ہئی، تو او اڳوں ایہو کجھ آکھیندا ہئی، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ تے گھر جیں ٹائم او خط لکھے ہا یا فون کرے ہا، تاں اپݨے پیو کوں آکھے ہا، ابا میݙا جیڑھا کفیل ہے بڑا نیک ہے، ہر وقت جیڑھا قرآن شریف پڑھدا رہ ویندے، لیکن ہک اوندی ایہو جی عادت ہے کہ او کہیں ویلے تاں ہے جیڑھا بڑے پیار نال قرآن شریف پڑھدے، اور کہیں ویلے ہے جیڑھا بڑے کاوڑ نال ہے جیڑھا قرآن شریف پڑھدے۔ اچھا، وقت گزردا رہ ڳیا، او نوجوان ہے جیڑھا او عربی سکھݨ شروع تھی ڳیا، عربی سکھ ڳیا۔ عربی جیں ٹائم سکھ ڳیا تے کفیل صاحب آئے تے اونکوں آ تے کوئی جیڑھا ہے دڑکے ݙتونس، کوئی گالم گلوچ کیتوس، تے او اڳوں نوجوان نے پیا ہا ایݙوں پتھر تے اوں عربی کوں ٹھوکیا، او زخمی تھی ڳیا، اتھوں کر اوندے لڳا خروج، اتھوں کر تھی ڳیا بین اور او گھر آن ٻیٹھا۔ تاں دوستو، آخر دے وچ میں حکومت پاکستان کوں ایہا اپیل کریساں کہ ایہو جہے کہیں وی عمل دی، کہیں وی ایہو جہے فیشن دی اجازت بالکل نہ ݙیوے، جیڑھا آئندہ واسطے کہیں وݙے فتنے دا سبب بݨے۔ تاں دوستو، اڄ دی ویڈیو دا ہے جیڑھا کریندے ہیں اتھیں کہ اختتام۔ تہاکوں ویڈیو کیویں لڳی ہے تاں تساں کمنٹ سیکشن دے وچ اپݨی رائے دا اظہار کریسو۔ اجازت ݙیسو، اللہ سوہݨے دے حوالے۔